آيا مون ۾ زور. او هيٺ رب ٿيو ۽ مون تي راضي آيو ته به آري ايام اتور. سبحان الله. اي زيت گهريائون ذات جتر تان، اي سين سسي هي ساري اڄايو ته به آري. جنهن پٽ پنو ۽ بوٽا پاري، چوها چندن مشڪ کٿوري، باهه ٻاروچل مون لئه ٻاري، اڄايو ته به آري. سبحان الله سبحان الله. هاڻ ڇا ٿي چوين؟ سسئي ٻڌندي سين شڪر ڪم شوق منجهان دعا ته لهي ويا منهنجا دليل. پر تيت آيا ڪم طالب حق جا زويت لهي ويا منهنجا ذليل. عين لهي غم غين ويا، اي في فڪر جي وهي واري، اڄ آيو تم آري. سبحان الله. جنهن پت پنهون ۽ مون سان پاري، پر چوها چندر مشڪ کٿوري، باهه ٻاروچل مون لئي ٻاري، اڄ آيو تم آري. هاڻي سسئي ڇا ٿي چوين؟ ڪيڏو منزلون، ڪيڏا وڏا منزلن. جبل اڙانگا انهن جي مٿان به ڪاف ڪري آيو آهي. سبحان الله. ڪاف ڳائن. فقير ٻڌو ته ڪاف ڪاف هڪڙو ڪاف جبل ٻيو ڪاف پنڌ. سبحان الله. ڪاف ڪاف جا ڪري ڪشالا لام کڻي اتي لاهيائون پر ميم مشڪ جا نون نهايت واهه کڻي اتي واهيائون. آئي هاء آئي اي هاء. لام الف سان سونو چئي لام الف سان چوي لغاري او ييت رکي ويا مون سان ياري اڄ آيو ٿم آري. سبحان الله. جنهن پت پنو ۽ مون سان پاري، پر چوها چندر مشڪ کٿوري، باهه ٻاروچل مون لئه ٻاري، اڄ آيو سڀ آري. سبحان الله. شاهه صاحب جو بيت آهي ته ڏاتار ڏک ڪيا پاڻان مٿي مڱڻي، مون در ڇڏي مڱڻا مڱي ڪو ٻيا، تڏهن تو پيا آهن وچان ولها ڏينهڙا. واه سائين واه. مٿي بند مولوي صاحب جا التجا جا پڙهان ٿو. مولوي صاحب ٻڌندو ته گاهه تو در تون ڌڻي درگاهه تون دربار تون، تون سدا تنهنجي سدائين صاحبي سرڪار تون. بيشڪ. تون هئين آئين به هوندين هوند جو حقدار تون، تون اول آخر به تون اسرار تون اظهار تون. سبحان الله پر جوڙ ۾ جوڙو نه تنهنجو جوڙ جوڙڻ هار تون، تون نه ڏيندين ڪير ڏيندو ڏيهه جو ڏاتار تون. آها. هاڻي ملاح انسان سان ڳالهرائيس ٿو، يا الله هي چوي ٿو آئون آهيان پوء ان جو ڪيڏانهن ڪريون. رب پاڪ ٿو چئي ته منهنجون ٻاو 54000 ساهه واري شيء پيدا ڪيل آهي. 18,000 مخلوقات جاندار اها شيء آهي جيڪا زمين جي مٿي هلي ٿي. 36,000 ساهه واري شيء اها آهي جيڪا زمين ۾ ۽ پاڻي ۾ رهي ٿي. ٽوٽل ساهه واري منهنجي شيء 54000 هي وڻ ٽڻ جبل پهاڙ اهي جدا آهن. سبحان الله. هي چوي ٿو آئون آهيان. تو مون کي هڪڙيون پنج جنسون ٺاهي ڏي، جي ٺهنس ٿيون ته پوء هن وٽ آهي، جي اهي نه ٿيون ٺهن ته خالي اوجهه ۽ اجهه مون وٽ ڪجهه ڪونهي. سبحان الله. ڪهڙيون جنسون ٺاهي ڏي؟ ملا صاحب ٻڌو، تون هئين آئين به هوندين اوجهه پيا ڇا ۾ اجهي، واء، ساهه، وڄ، گوڙ، گرمي. آها. اهي پنج شيون ٺاهي ڏي، هاڻ انسان کان ڪٿان ٿيون ٺهن؟ واء، ساهه، وڄ، گوڙ، گرمي، ڳالهه ڪنهن ڳوٺ نه ٻجهي. پر ادا سجهون ناهي سج سواء ثابتي سڀ کي سج. جيسين سج نه اڀرندو تيسين تون صبح پهچڻ ۾ چوندين رات آهي. رب چئي ٿو اها منهنجي شاهدي آهي. صبح ناهي سج سواء ثابتي سڀ کي سجهي. پر تون نشانن سان نشانبر نور تون نروار تون. تون نه ڏيندين ڪير ڏيندو ڏيهه جو ڏاتار. تون هئين آئين به هوندين ٻيو سڄو عالم عدم. تون خدا تنهنجي خدائي ڪن خودي ڇاتي قدم. ڇا ڪوڙن ڪنگن ڪلن تي مٿي ڪڀر جن جا قدم، دل وڃي دهشت کان تهليو جي ٿئين تون دور دم، پر تون نه گهارين ڪير گهاري، هر گهڙي گڏ گهار تون، تون نه ڏيندين ڪير ڏيندو ڏيهه جو ڏاتار. واه ملا واه واه واه. سائين اڃا به چوي ٿو آئون آهيان ته اڃا جي ڪو مڃي نه ٿو ته پوء چي موالي ڪو نشو وپرائي جيسين نشو ٿو پيندو تيسين ڪيڏي مهل چوندو ويٺو ته آئون آهيان. ٻانهون ويٺو ڪجيندو. نشي جا خمار لٿل پوء چوندو الائي کنڊ چانهه گهر آهي يا ڪونهي بنا ڀاڄي ڪڍندي. پوء هن کي نشي وارا خمار آهن باقي ڪجهه ڪونهن خالي آهي. سبحان الله. تون خدا تنهنجي خدائي ٻيون ٻيون خوديون خالي خمار. اهي خالي خمار آهن ڪجهه ڪونهن. تون خدا تنهنجي خدائي ٻيون خوديون خالي خمار. لاڏلا لاڙي ڇڏين چاڙهي ڇڏين ڪوهرا ڄمار. پر ڏينهن راتيون ڏوهه ۾ ڄاڻي وڃائي مون ڄمار. پر بندي بچڻ جو بچون، اي بخش بديون بي شمار، تون نه بخشين ڪير بخشي، بخش بخشڻهار تون، تون نه ڏيندين ڪير ڏيندو، ڏيهه جو ڏاتار تون. ملا صاحب رب پاڪ کي عرض ٿو ڪرين، يا رب! هن انسان کي هتي تو آندئي، اشرف مخلوقات جو لقب ڏيئي تو آندو، بس تحفو ڪري آندو اٿئي. ٻئي جو موڇارو ٿو ڪرين اهو نه ڪر. هائي هائي. زندگي تنهنجي اختيار جيڪا تون هن کي ڏين اها قبول آهي ٻئي جي ڪارواني قبول ڪونهي. هاڻي ملا ٻڌو ته 60 70 مٿي ڪر نه ڪنهن کي ڪارواني. زندگي 60 سال ڏين 70 ڏين ته 10 سال ڏين اها قبول آهي پر بوڇا جي قبول ڪونهي. هائي هائي. 60 70 مٿي ڪر نه ڪنهن کي ڪاروان تين مان توکي پڳايو ڏکيو ڏاتوان. واه لغاري واه. محنت به ڏس جتان ٿيڻ جوڳو ئي ڪونه اتان ٿو ٺاهيو ته پنهنجي محنت. واه فقير سائين واه. 60 70 منجهه ڪر نه ڪنهن کي ڪاروان ڪين مان توکي پناهيو ڏٺو راتوان. پهرين ڳجهو ڳڀ پوء ڳڀرو ڳرت پوء ڳوڙهو جوان پر قوت قوت ڏئي ڪس تو پاڻ پالي پهلوان پر تون نه پالين ڪير پالي پال پالڻهار تون تون نه ڏيندي ڪير ڏيندو ڏي جو ڏاتار. واه سائين واه. ملا صاحب ٻڌو نه تون سنڀالين تن سڀن کي آئون ٻانهو تو سندو. واه واه. جهڙو تهڙو آهيان ته به تو سندو گولو گندو. باري تو تي بار ڪهڙو لک بندن مان هڪ بندو. تنهنجي ٻانهي ساڻ ٻاجهون ڪير ٻيو قادر ڪندو. تون پنهنجا پاڻ نه پارين ڪير پاري پار تون. تون نه ڏيندين ڪير ڏيندو ڏيهه جو ڏاتار تون. واه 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 واه. ملا ٻڌو نه تون سنڀالين تن تون سنڀالين تن سڀن کي. منهنجو ٻاجهارو ڌڻي تون آئون ٻانهو تو سندو. عمر ساري آسري ۾ آستانو تو سندو. پر آبرو توکان عطا ٿيو آب دانو تو سندو. ڪي کٽل ڏيندي نه کٽندو ڪو خزانو تو سندو. سبحان الله. پر لاڳ ڀرندي ٻيا لڪن لايو اچي للڪار تون. تون نه ڏيندي ڪير ڏيندو ڏيهه جو ڏاتار تون. سبحان الله. هاڻي.